بالله من الشيطان الذين استجابوا لله ورسوله يمولوك يسري يمولك رسول خدا سيد العالم بعدما أصابهم قرها عن بدي اليمن زخما يليمن زخم أكيد أخ مستوراتا يليم شهيد نيم ستة شهيد نيم كن ستة شهيد ستتم شهيد جو حضرت حمزة يقول در دولت خانه حضرت النبي صلى الله عليه وسلم پتہ چھ ساری آئی باقی صحابہ سب 10 ساسو منٛز 7 شہید گژھِتھ آئی یور چھ نیران تم یمن جہادس اندر شرکت کر تم تہ ژھانڈان پننٮ۪ن أتھۍ منٛز اکھ مستوراتا یہ چھ دِوان آلہ میانیو سویا دوستو میانیو گوبریو میانیو پترو آیو اور ٹھیکھٕے مگر مے بوٗز زخمی چھ گٔمٕتۍ واریاہ مے ؤنۍتو محل رسول اللہ مے ؤنۍتو نبی چھا باڑے مے ؤنۍتو صلی اللہ علیہ وآلہ اور بتل اکھ صاحب امس نام مبارک یاس قبیلہ بنو دینار فرمونس اے ام بنو دینار چھکھ بوزان نبی چھُ ٹھیک مگر ژےٚ گٔے نیٚچوٗ تہِ شہید بوے تہِ شہید خانہ تہِ شہید واستشهد أبوك وأخوك وزوجك أبوي مول شهيد بيقول بوي شهيد بيقول خاندار شهيد إشي يوري من منان ما بالو ما حالو رسول الله يوم دو نبي جتي صلى الله عليه وسلم دلوني على رسول الله مهبته رسول خدا تعجش مهبته رسول خدا أروني رسول الله أكي هوس أكي الانكر زيارة رسول خدا وقص شم الشهيد من جنجو هذا صندر ترى قتل أبوها وأخوها وزوجها أبوي بيموت بي خاندار یم گئی شہید اکید دس امچ خبر تہ رسول خدا ام کور عرض مناز آیس نا امی موجود یم گئی دمودار کردن چانس عالمس یا رسول بس امی موجود تو چھبا ٹھیک فرمود سے مصیبت ووتمت چھ عرض کور امی کل مصیبت بعدک جلال یا رسول اللہ ساری مصیبت حس خس ساری مصیبت ہے ساری مصیبت کم مگر یہ تو ٹھیک چھو یا رسول